السلام عليكم صاحب يا سود وذا ما انت حنجل سنادين سوكوبو شيك ادو في سبدن هذا من تان غودغلين هو المقاك لا غري هذه اجن كو سبتانا فضل سبسكرايب نو صار بلو فيلمكا وحنا رنا غبر مقال كده تاسو مغعيدو اها رايا رايا وخي كيه كينيس تاريخ هوري اي ولي هلكي اي كو نوليد انت اس كدبنا وحنا توسيا دور سنكور ان دولكي اي كو نوليد او اها ميد اد قروح بدن وحي ان موقتا ميل عغارن او ودا بيره اه meeshaasna masduulaagii bin aadanka ayaa si wajir ugu noolaan jiray dhammaantoodna si farxad leh ay ku wada noolaayeen waxay is caawin jireen mar walba ayagoona xataa cuntada wada cunin jiray waxaa intaas sii dheereed inay mar walba wada ciyaari jireen ilmaha masduulaaga iyo ilmaha ay dadka dhaleen waxay ahayn saaxiibo aad isugu fiican laakiinse ayagoo jigwaas quruxda badan ku jiro si lama filaana maalin maalmaha ka mid ah dhulkii quruxda badnaa waa la ilaystay sidoo kalena ruuxaamo sheedaama ayaa meeshii imaaday sheedaamadiina waxay bilaabeen inay soo weeraan dhulkii quruxda badnaa isla markaasna qofkii ay taabtaan wuxuu isku bedelayay dhagax sheedinta markoodii hore kuma faraxsaneyn nabaddii farxadda dhulkaas ka jirtay sidaa darteedna wax walba ay burburinayeen xataa dhirtii cagaarkeed ee quruxda badneed waxay ka wada dhigeen dhagaxaan laakiinse markii musiibada sanan ay dhacaysay masduulaayar oo loo magacaabo siisu ayaa ka badbaaday dhibaatadaas waxaa sidoo kale jiro ayagana badbaaday walaalihiisa waqti xaadirkanna dhammaan dadkii masduulaagiiba waxaa lagu dhigay dhagaxaan marka laga reebo ayaga sidaas darteedna qorshe ay isla dejiyeen qorshahaasna wuxuu ahaa in dhammaan awoodooda isugu geeyaan jawhared taasi weliba ay ka dhigi doonaan dhagax dhagaxa dhexdiisana waxay dhex gelin doonaan jacayl iyo nabad iyo in laiska taxadaro haddii ay sidaas sameeyaanna waxay dili doonaan ruuxaamadii shayaadiinta ahaa sidoo kalena sixirkooda halkaas ayuu kusoo gabagaboobi doonaa kadib ayagoo dhagaxaas isticmaalaayo waxay mar walba ka dhigi doonaan masduulaayadii iyo aadanaha inay si caadi u wada noolaadaan kadibna ficilkii ay ku dhaqaaqeen dhammaan walaalihiin waxay jecaylkoodii iyo awooddoodii bay dhex galeen jawhared taasu weliba u ekeed dhagax isla markii sidaas sameeyeenna bini aadamkii dhagaxaanta laga dhigay ayaa si layaab le waxay bilaabeen inay caadigoodii hore kusoo noqdaan laakiinse arrinta murugada leh ayaa waxay ahayd in jawhareddii dhagaxa ahayd aysan saameynin masduulaayada masduulaayadiina waxay weli iska ahaayeen dhagaxaan weligoodana sidii hore kuma soo noqon doonaan laakiinse jawhareddii taasoo ay diyaareen kadib markay geliyeen wax walba dhammaan dadkiina waxay imaaneen dhagax gadaashiisa waxayna dhahayeen waxaa laga yaabaa inaan wax badan samayn karno sidoo kale waxaa xitaa laga yaabaa in masduulaayada kale caadigoodii kusoo noqdaan intaas kadibna dhulkii quruxda badnaa waxaa loo qeybiyey shan qaybood markaas kadibna mar walba waxaa ka dhici jira dagaalo aad u xun runtii dhulkan wuxuu ahaa mid aad u qurux badan waxaa ku dhex yaala waadiyaal iyo beero dadkana si wadajir ay u wada noolaan jireen laakiinse maadaama dhulka ay soo wareen boqortooyadii sheedaanka waxaa markaas loo qeybiyey shan qaybood oo kala duwan markaas kadibna waxay isku bedeshay lama degaan halis badan raaya ayaa sheekadan oo dhan nooga sheekeynaysay ayadoo weliba aad u murugaysan intaas kadibna marka laga reebo siisu ma uusan jirin masduulaa kale oo adduunka ka jiray raaya ayadana waxay ahayd gabar yar dhulkaas quruxda badneed ka soo jeeday waxay lahayd xayawaan aad u qurux badan oo ay xanaanaysato raaya waxay jeclayd inay samayso waxyaalo mucjisaad ah meel walbana waxay u wadan jirtay xayawaankeedii yaraa maalin maalmaha ka mid ah ayadoo keen dhex socoto waxay la kulantay dabinno badan isla markiibana si xawaarle ay ku soo gudubtay ayadoona imaatay xagga sare meeshaan markay imaatayna waxaa yaala jawhareddii waxaan halkan kusoo qoray siisu iyo asxaabtiisa sidoo kalena dad badan ayaa ka dambeeyey meesha isla markaasna waxay artay nin hub wata kaasuu ilaalinaya jawharadda ninkaasina qof kale ma uusan ahayn laakiinse wuxuu araaya aabbaheeda sidoo kalena qasrigan oo dhan asaga ayaa madax ka ahaa dhammaan dadka meesha joogan aad ay u ixtiraami jireen asaga taasina waxay la micno tahay in raaya ay ahayd gabar u dhalay boqorkii meeshaas sidaa darteedna qof kasta oo meesha joogtay aad ay u soo dhoweynayeen ayada kadib raaya aabeed ayaa wuxuu ku dhahay gabadheediyey maxaan anaga xataa dagaal yar u samayn weynay sababtoo waqti xaadirkan ma jiro qof awoodo inuu tago halka ay taalo jawharadda adigana haddii aad gudaha usoo gashay meeshaan waxaan ogolaan doonaa inay gabadheedi tahay mid xoog badan sidoo kalena ayada ayaa markaas jawharad gacanta ku dhigi doonto haddana aan gudogalna ayuu ugu soo gabagabeeyey isla markaasna waxaan aragnaa in raaya ay isku dayeysa inay meesha gudaha usii gasho laakiinse aabbaheed ayaa ka celinayay kadibna labadood si qurux badan ay u wada dagaalamayeen raaya waxay aad u jecleed inay samayso mucjisaadka ilaa yaraanteedii taasina waxay sababtay ay u guulaysan weys dagaalkii ay la gashay aabbaheeda laakiinse waxay taabatay goobadii ama wareegga ay ku jirtay jawharadda sidaa darteedna aabbaheedii aad ayuu ugu farxay sababtoo gabadhiis hadda wax walba ay samayn kartaa wuxuu sidoo kale ku dhahayay waan ogaa in gabadheeda ay ilaalin doonto jawharadda sidoo kalena aad ayaan kugu faraxsanahay intaas kadibna
هاي أبيد وحو كده هاي قبليسا قبلي ذي بل أفيرسو واد أكتا إن روكينا أن كتل جمن واد قروح بنا لكن سهد والك القيبي صوب تادتكي واسكو دقالا يدرتيدا لما أنتو دوين قفوقيهين أنا قلي وحان جوغنا جوهرد أكتيدا وأين المركز صوأرو ناجعيل كينا ودن سيدو أكلنا وأين المركز دول كينا كدقنا من سيدي سيهر أقروح بدن صوب تادتكينا مقارنة ساوحا ما أنت سميي وحان دياري عشاء دوين سيدو أكلنا وحان وعد ديوكلا ودلالك الكسو جيدو وحان فلانيا إن قفل قوحا لدباتدين أنها يستو أذيقنا وإن الجيس كاد كدو عيسا يقول هاي وقت حاضر كان وحان أغنى إن عشدي مرتقات كأي بلا بنتي سحامك لدون أيان دتكي لوك جينا أي سيدو كان دتكي لوك الكسو جيري أي أيقنا ماشي سوب بحدا فيه وحا سيدو كان ماشي يوكتي قبر أولا لني ملح كأها لوك كالي قبر أنا دقهان وحي لأك درايا كدي من لبودو دي وحي نقن ساحي بعد سوين أكسن مركز كدي من وحي بلا بين إن يكو دي شيكي سيناين لولكو دي كدي وحي بلا بيني أركاين قريرة دي لولكو دا هل كان وحان وغتوصيا إن سيسوء وها مزدولاقي لديك أها تاسو لا معنى إنو سمويل أهين سيدو أساق الشاقي كدي نو وحي استو هذا القادين إن مال أي مقلاين عطق يلا دير أها كاسو وقت بدن سعدي مركز نو وحي أهد مركي دما مزدولاقي دي لديلاقي سيسوء وحي كفكريس وحي أسامين لهيد سيغل نولا تأدنها أيضا مركز تغفو قاد دقالدو دي أود بنا إنتا اسكدبنا لابدي قبرات أي ملاحظ دلان وحي ديجين قرشا إني سوهلان سيسو وحي ندهايين وان سوء لدونا ايضا صوبتا وحيد مزدولاقي آد واناكسنا كدبنا قواري ونينك ملاحظة أودالي ايا راية وحيد سيسا دياد كدبنا لابدو يساحي التنمذو ايا سيقو تد ايراتي راية وحيد قبر قلبي واناكسن سيادتن وحي قادتي إن قبران اي تاقف واناكسن إن كستو آبهد وكم ممنعيني ذاتك آمينتو لكن سيقبري حتى مكاس شيغيسي إني هل كان جوهردك ودح جرتو كدي من لبدو دي بحي سوادين قصدري لكن سيسلامركي ماشي تغين أي هل مرس بدشي كدي من وحي كالتور ترايا صوبتا قبران وجيدة دي وحي دوكلية إني هشي جوهرد داس إنتا اس كدي منا قبري حميد أي راي وحي كدهيسي جوهردا مردن بعدين كما يسن دونتان هدي كدي من قبيل كنا أي يلن دونو سيدو كان لوحا اسكعب إن جوهردان أنا قم وحريرتو إسلامركي السياس دهدينا قبل يحمد أي وحي عرفو تورت وحدة لالايو أرنتان وحي لم عنتهاي إني وعاني زدت كيدا أيضا ولي باق سينيسي وحي نكود إن جوهردي هل كان طالب أرنتان وحي مهر لو سوق الشيء كدي من ذاتك قبيل كيدا أها أرن أي ماشي مادي إسلامركي ماشي مادينا وحي بلا مني دقالمان صوبتو جوهرد درتيدا كدي بأيقو جوهردي سوق قدبنا يسيو قاتان سلم فلان الجوهردي أروخو كل عضي وحي نمركز كدي بقيب سنتشن قيبوت كدي براي آبه دي مركو ماشي ماضي سيدو كلنو لعزا سارك آده يمر قودي آرين تمرو قدل آيا وحي هيد ما دام الجوهرد دي اي جبتي رو حامدي شهدين تا آيا مركز دي بسو لابن آيو وقت حادر كان نوحا لغي آبا اني ويرو كسو قادان اسلام مركزنا هدي اسي دقصا وحسو مين وايان وحا لغي آبا ان لغدق دون لغحان هدا ما دام الجوهرد دي جبتي وحي كفكرا ان سيدا اسكو حالين لهايين كدي براي آبه دا اسيدك دي قصو قادة قيبير ودقح كميدها كدي من وحو هردق روح حامدي سوب تازدرتينا روح حامدي رن ايا ماشي سقفو قادي اساقنا وحو مربا سياس كبت باي نفس ديسا قبل دي سي ولي بقرتو يدي سبا انتا اسكدي بنا داد يوي قبيلوين كاد كسو جدا ايقنا وحي سوقاتين جاجبكي جو هرد اها كدي من ماشي اي سكا عردين سيداو كان لد كان ميسان حشمينين ان راي ابيه دو جعلو ايو قبو درتي دو عشكو عسومي لكن سي سحلا وحي هل كان او ما اني دقالمان سيداو كان اي قاتان جو هرد داس انتا اسكدبنا مركي راي ابيه دو قفل بكبت بادي روح حامدي شرط بدنا قار بدنو ايه كميدا ايو ماشي كود او عاي سيداو كال حتى وحو سو برسنا ايه اسوق وليب ايه لسو عترايا لكن سو وح بدنو او سيور ديو ايه صوبتو او او داو عمي كدب وحو قبدي سي راي كود هيا قبدي دي قالي ايه دي ادا ايام كبوك الصونا هاي ما ننتي ورايان حقيق سينا ادي كلغا الى لينكر تجو هرداس اني قداشي دا اني هل كان ايه اسكت جوغيا حدنا وحا لغالا من هذه السي إلى الاسجو هردان إي وليو بغورتو إيدينا كدي مركي وانت أصدهينا وحو قبلي سي كتور وبيغا أيضا وليو وليو هردي كدي برو حامدي شادين تايا ماشي مادي وحي نسل مركي براي آبه دي كدي غاندقع انت أسكتي موقال كوح ووريك سينا دعضوين هوري راي أيا نوشا كينيس دعضوين كاس نسل وقت قاسنا راي مركان واي ويناتي سيدو كان لحسن أيا لصور دافي راي وحي كشغيني سوحي وآبه دوشاقي أرنتان وحي لمعنتهي إني إلى أن يسجوا هردة أيضا ولي مر البقعان تقوهين جرتي وحي سيوك الرايدين اسم سدولاقي يرى أي سيسو
كدي ميل باي كرايس ايدو حتى قلب استعماليسي وحين مسدولاغا سورا ادينيسي سي مركل عادي غودي هور اوغو سولابتان هادي ايغا هشانا وحين مركل كديغرتا ابيدنين عاديا كاسو وقت حالي كان نجح اسكا اها اسلام ارهان تانا حيوان كي رايا اياساقنا مركان وينادي لابدن وحيلين حرير ادوان اكسن سيدو كان الميل باي سكورا عجران سيدي اول سميجران اوكالي وقت حالي كان او دنبانتي مددار كدب رايا وحي سوغارت والي قروح بدنا اكتيسا وحي ندران سنتهي ان مزدولاغي سيسو هالكان كنولي هاي كدب وح بان اي داداشي وحي نمركي دم سكودة دين سيونو لس مزدولاغي سيسو كدب وحي اوما تيسو وحي نسيج عالة وشاكتي ان اي ميرول بكرهي ساساقا وحي نكولي سي حد واس سيونو لاتي انيق ليه سفضلان انيق آدا ينولو لسنهي وحانا كاربا انا دعاويسيد هالكان وحان كو اركي كرنا إن سيسو أوه مزدولاي أغرح بنا أيغادان إسلا مركي وارك جوهر دينا وحو اللواش فرحاد درتيدا كدب رايا يوحي قده إسا واج جوهر دي آن مركر إسلا سميني وحي سود إسا إفتين بلوغا كدب رايا يوحي قده إسا ها أنيغ أياسي أسكربو وحان كارب إنا مركل إفتين كسو سارتو سيان آبيهيغ عادي وغليغو لحسن أيال صودافي آبيهي نولدغ حيوسكا أها أي قده دي مركاس كدب مسيسو أي آدو لمرغو دا أيدا وحو نقده هاي إفتين كاس ولا ليهيغا ياسمين جري وقت قاسنا أنيغا وان يرا وحانا لدغا لم جرو حامد الشيادين تأها كدب سيسو أي وحو شيغا إنو حل أهايو كاسو أها هادي آن هل دمان قيبها جوهرد مركاس نو أسو كيني كرا مركاس كدبنا آبها يولي بقرطو يدي نبا وحان كدني كرا ميد عادية سيسو وحو أموغا مزدولاي قلبي غناك سنا وحو نو شيغا إني جرت أود كقرصون قيب كستو جوهرد كميدا أرنت قصر كلايا وحي تاهي إن أوداسي أنيق إسو قلد دونان هدية هم رتابت أيو كل هاي كدب لبودو دي بحي كويشيين إن إسل راديان قيباها كلاي جوهرد كدبنا إسو كينان إسل مركاسنا سيد حدو دي أوكال أهم زدولاغي سيسو رايا إي حيوان كيديبا وحي أسو بحنسي راديان قيباها كلاي جوهرد